ما بس خدایی ده دل میتی میمد که تو ای دختر تو تلجیک بیاوری. اصل منظور پیسه نیه، اصل منظور امیه که ماییم ده خانه شی میشیم دیگه. ما پشت پیسه نه، ما درست فکر کردن، نه؟ چند گفته بهانه هم یک نیم لک روپیر گرفته که اینا پیسه هم نمیدین، ما هم اینجا هستیم دیگه، ما نمورم. ما نمورم. ما گفتم که نمی گپ میتره دیگه. چرا که هم که میمد کم مسخندی کدم موتر مراف پس میمد. تو مشکوک شد. تو حتی که لالای بخندیدم سو خاطر. آره. ما رایی که گفتم برو تاش برو که خلاص که کاته این دفعه فشار مشارش بالا نره، بس قدر طولانی شد. یک سیاسر گاه سالا. کاکای. ده مالستو رفته بده خیشک دو. شما رفته ده یا رفته؟ نه، دیگه کس بوده. دیگه کس رفته ده. خیشک دو رفته ده، ای آجای خبر نداشته ده که پیلر ما قد نلبکیش بل کنم یا ایتر بیگرم. یا ایتر بیگرم، ایتر بل کنم. خو آدم که هوش نکنه نمی‌فهمه. بلد نیه دیگه. یه همین شیشته ده بازم زرنگ بده، نه؟ همین شیشته ده دست خو بلم دادش خاتنم گفته بخور خود خو چای، گفت ما رو دستی میخ ما. آخر که یک سیاسر پیلر بل نه و چی ندوخت و یاد میره. یاد گرفت. مو خیلی هوشیار بوده. یک دیگر بوده، خو نور خم ده توی بوده. خود دیگر چی که میشه، یا دیگر چای نمخوره. دیگه ده دل چک میزه، چک میزه، خدای. چرا یا چای نمخوره؟ چای نمخوره. یه شتر پیشتی که خود چیز کرد. یه خبروی از خمیر بال نه، خو نلوکیش. بال نه سندان خو مبرا کی نلوکی، امی پیله مپرا ده. بله. از وقتی دیگرو دایدن خواب شده دیش چی ممنون؟ ره، خودخو کورشون تور درد. تایا تایا درد ما ده گور اربان کنی، یه سک سک کنده شد. خبر نداشته که او کنده ده. سک سک کنده شد. گفت خیره. یعنی رحم هم است کسایی که بلد نباشه گیروی، نه؟ نه، گیروی کسایی که هوش نگدشه، کم بخشش گیروی که چی رقم مثلا. او بیچاره دیگه گفته ده گور ما در خوردم، یعنی پیلا سک سک کنده شد. پیلا جگه کنده شد. نور خم هم است، نه؟ کسایی که یاد نداره. شما امی چی ره؟ ظرفای جیز خره دیگه، نه؟ زیاد خوبش نیگاه کدین که تبال منده. آره. باز خرابم نشده، نه؟ خراب نشده، آره، دیگه استفاده نکده، نه؟ هیچ استفاده نکده. استفاده نکده. شما میدادم مثلا پس با شیریش که زدم گرفت. دیگه یک دنه زور می‌شد دیگه. آره، اون دیگه آبیم بس چون بود که نبود. کی ظرفا یعنی دیستگ 20 دل چی بریگه، نه؟ آره، دیستش بریگه. تاری مویل. شیریش کردم دیگه، ما چون گرفته نگرفت. چسب چیز که می‌گویی دغلو می‌زدی. زدم ممنون. یعنی میشه میداشته، نه؟ آره، معلوم میشه مقصد گرفته، سه گرفته. چسب دغلو خوب محکم می‌گیره. نه، دغلو نبود. امزو چسب در اصل بخش ناخن خو آوردم که ناخن میشینم. اوسم الفی ساخت. او الفی باز زدم، او گرفت. رنگ ناخن علی بود. خب دیگه. لاله ماما، بیا لاله. سلام لاله. مانده نشین آقای آردیش. جور باشین. خوش باشین. حال شما خوبه، بخیری؟ لاله ما رو اول دفعه خانه نشون نمی‌دادید. یا نشون دی ما رو زمه. بلد شده. خوش آمدین، کم دین، خوش آمدین. ما خیلی خوشحال مزیم دون چون. خوش آمدین، خوش آمدین. خوش آمدین، کم دین. ما اینیش نه، ایش نخورد. نه، گلاس هستن دیگه، چه ما؟ خب، سه، سه. این پیلا هست هم خلاصه ریزه ریزه دیگه. ریزه مست. نیت رستان پیلا پیراخ. چه بگم؟ مو از رای دورم ده پیلا کټه گرفته. نوش جان شما، خوب بود. سیلا بزی دوستا سلام کردیم. خب نه، نگه سلام. سلام نگه، امی که امی که آتای قصه شروع کرد، مو هم در اما دیشیش دیگه گوش کردیم. ما هم یک دور شروع کنیم بنده. زیاد خوبش قسم کرد، از خاطر گرفتی دیگه. هموطنای عزیز، دوستای نهایت مهربان، سلام. خدا کنه که جور باشین، صحتمند باشین و از هر کجا که ویدیو از ما رو بیننده هستین، کنار فامیل، دوستا، رفقای خو خوش و خوشحال و صحتمند باشین. یعنی می‌تونی از مورد جمع شم، جمع باشه و میمو دیشته شین. دوستای عزیز، ما امروز نجیبه و ظریفه را در خانه خو مهمان داریم. دیگه آقای جان آردیشم خوش آمدین، صفا آوردین. خوش باشین. سلامت باشین. خوش آمدین. سهیلا جان، تون بلدی دوستا اگر. دوستای عزیز سلام، خدا کنه که خوب و جور و صحتمند و سر حال باشین. دیگه امروز مو دو دنه گلای قشنگ و خوشبوی جاغوری رو بخشش میمو کده. دیگه مو قد میمنون قصه نی که کجاها بودن و چی کارا کردن. دیگه چی رقم آمادن از این راه سرلوکی خشارگاه خانه از ما. دیگه هم تو باش به نوبت سلام کنی کلگی از ما، باز قصه را ادامه میدی. بخیر. خب دوستای عزیز، سلام، امید است که خوب، خوش و سرحال باشین. دوستای عزیز سلام، که جور صحت و سلامت باشین. اما جان، تو هم سلام کن باشه دوستان. شما سلام کنید. دوستای عزیز سلام، شکر که جور صحتمند سرحالین، خدا شکر. دیگه اینی هر دو دختر که کارای احمدیه دیگه خیلی خوشم ده، ما خوش شدم از اندونزیا. خوش باشید. خب ایرم یک لحظه اذیت کردیم دیگه. شما خدا شما رو نگاه کنه، خوش خوشحال باشین دیگه. میتی جمع شیم جمع باشه مثل از مولدی خو دیگه. خداحافظ. شما هم میتون بابای را اذیت کن. خیرتون بلدی دوستا یک دعا و کلام. دوستا سلام، خدا کنه که جور و صحتمند باشین، در کجایی که هستین خوش خوشحال باشین. احمدی قدر اندوالای خو ما رو امروز اذیت کده یک کم دیگه. از اول که خیلی همیتر چرتیش دادم، بس پسان پسان باور نمی‌کردم که پیسه باشه، فکرهای دیگه چیز می‌کردم، دیگه فکر می‌کردم. چیز خیلی فکر تان داد؟ چیز خیلی فکر داد. باش، اول ما بلدی دوستا، ما یک خیلی بخیر از چیز ظرفه جان دیدی. دوستای عزیز، از چینل نجیبه شاید دیده باشین، یک کامره مخفی ظریفه سر آتیم رفت دیگه. حالا گپ از گپ همزو بال شد دیگه. ظریفه یک کم آردیم قد ظریفه، خلاصه هماهنگ بودیم، هماهنگی دادیم که آتیم را کمک اذیت کنی، چون چند روز پیش باز سر سهیلا جان کامره مخفی رفته دی پوری دیگه. سهیلا هم خبر بود، خودی تقریبا کامرامین دیگه سهیلا بود، از بال نظاره داشت و کوفت دل را میشن دیگه. من منده لاله دیگه. از من 100% منده دیگه. بیننده های عزیزم خیلی زیاد کامنت منه که سهیلا جان چی شد، کامره مخفی را چرا سر احمدی نرفتی دیگه. حتی یک دنیش همو قدر طرفدار سهیلا بود، گفت که صبور جان اگه از خو آتی داشت ایره از شما پرسان منه دیگه. آتی ما بسیار آتی، بازم او زمانم گفتم و بازم میگیم بخشش باشه، یک لحظه تو را اذیت کردیم دیگه. اینال آتیم نظر خو میگه که چی د دل شی می‌رسید، چیز فکر موکد، باور کدد نکدد. یک لحظه واقعا آتیم چورتیش داد. باز ما فوری آمادم از خاطر ازی که گفتم آتیم فشارش بال نره، گرچه آتیم یک ذره زیاد قار و مثلا زیاد عصبانی شده و این چیزا هم نداره، ولی بازم ایلاد نداره، فکر و چرت از گیر نمیله، ممکنه چرتی شونه، فکر شونه دیگه. اینال آتی گپای خو بوگی بلدی دوستا، شکایت دره، گپ دره از دیست از من. واقعا ما هم که مثلا گفتم بخی ما خودم بخی ورختا شدیم. ما د دل چیزی مد خو ما هم گفتم ای خدا میکس راستی باشد، راستی نیه به خدای نه. یعنی چیز کار کنه دمی بور عریضه کنه، ترا د دل میمد. کریمی شکر که یک کمره مخفیه دیگه. ما بس خدایی د دل میتی میمد که توی دختر تو تلجیک بیوری. اصل منظور پیسه نیه، اصل منظور امیه که ماییم د خانه‌ش میشیم دیگه. ما پشت پیسه نه، ما درست فکر کردن نه. چند گفته بهانه هم یمی اکریم لگروپیر گرفته که اینا پیسه رو نمیدین، ما هم اینجا هستیم دیگه، ما نمورم. ولی تو ما نمورم پیسه. ما گفتم که نمی گپ میتره دیگه. چرا که هم که میمد کم مسخندیک دم موتر مراف پس میمد. تو مشکوک شد. تو حتی که لالای مخندیدم سو خاطر. آره. ما رایی که گفتم برو تاش بر که خلاص که کاته این دفعه فشار مشارش بال نره، بس قدر طولانی شد. این اونجا ما چند دقیقه خودش هم چال داد. دمزو خاطر همی خندیده‌ش هم داد، تیلوک تاش داد. خندیده‌ش هم داد. ما د دل مینه، ما خسر می‌گفتیم خود بازار یه پیش گراج تا خورده ما نمیگه تو تازه رفته تلفن کردی، او تو گفته. سرش درک نشد زغدی. شک داره. نه، سرش درک شد که متو شک کرد دیگه که قدغه خورده خود چون روزه تا 6 روز ریده. ما دانه ای گل استش دادم که ما روش نک زمان سنی خاطر ما روش ده دراز سری نستلو. نه، دو غیتا خو ما ایتر گمان کدم که تو از دیست از آقای تاشمه ای. خب. از دیست ازی تشکیل میگه، اگه نه ما اوترا ده گمانیم نبود. از او پاس که تو خانه شدی، برو شدی که مسخندگک می‌کردی، او یعنی می خدا خیر پیدا کنه. یک کاری هست. اصل پیسه نیه، اصل دیگه چیزه. خوب رختا شده دیگه. دیگه ایشان خیر، هر روز نفر در خانه چیز میده. ما دیگه. خب، خداحافظی کو دیگه. خب، خداحافظ دوستا دیگه، جای باشین، خوش خوشحال باشین. خدا شما رو نگاه کنه، یک لحظه اذیت کده. آره. شما رو ببخشین دیگه. مو تو را اذیت کده. کاکا جان، مو تو را اذیت کده دیگه. خو دوستای عزیز، خداحافظ. در جای که هستین خوش خوشحال باشین. تا بیننده دیگر خدا یار نگهدار. دوستای عزیز، ما مهمانای عزیز خو را بازم خوش آمدید میگیم در خانه دیگه. انشالله که شما دوستای عزیزم که ویدیو از مو رو بیننده هستین خوش خوشحال باشین. بازم ما واقعا هم پیش آتیخ هم پیش شما شرمنده ایم در حساب از این کامره مخفی. البته در این ویدیو بیشتر از او قصه شد، چون مطمئنیم که شما دوستای عزیز ما را در او ویدیو ملامت خواد کنن، نه که تو اذیت کده آتیم را. دیگه دوستای عزیز، خوش خوشحال باشین، صحتمند باشین. همیشه مو تشکری مونیم از اینکه شما ویدیوهای از مو رو بیننده هستین و نظریات خو را قد از مو شریک مونین. واقعا ما بیشتر از اینکه خلاصه توجه در ویدیو باشه، هم نظریات تک تک از دوستا را تکی تکی می‌خوانم، بلدیم اهمیت داره، به خاطر که نظریات دوستا، نظریات مثبت دوستا بلدی آدم واقعا انگیزه میده و انتقادهای دوستا یک رقم سازنده آدم را باعث میشه که آدم هر چقدر هم که کامل باشه، خود کامل بگیره، یعنی عقل کل نیسته دیگه. ما واقعا انتقاد پذیریم دوستای عزیز. مشکلاتی که داریم روز به روز ما مطمئنیم خوبتر شده موریم با پیشنهادها و انتقادهای شما. ما باز هم منتظر نظریات شما در ویدیوهای هستیم. یک دنیا ممنون از اینکه بیننده ویدیوهای از ما هستین. سیلا جان، اگر چیزی گفتنی داری بلدی دوستا؟ نه دیگه، فقط بازم میمانای خو ره خوش آمدید میگم، خوش آمدین، قدمای شم روی چشما. دیگه خوشحال کدین مور امروز واقعا. دیگه دوستای عزیز، خدا کنه که شما خنیقه دوستای از ما آشنا شده شین اردویش را. ما قبلا هم در دکان نجیبه جان رفته دم، ویدیو گرفته دم، انداخته دم بخیالم. دیگه شاید نیمی دوستا بنخشه نجیبه جان را. دوستا چینل های از مو ره بیننده، چینل نجیبه رم، چینل از مو رم. دیگه دوستای عزیز، امروز هم ما نجیبه جان را گفته یگو کسی یک گلاس چای سرخ میموک ده خانه. دیگه شمو رم به الله پاک میسپاریم، مو باشی و قصه از مو ادامه ده. دیگه تا ویدیو و دیدار بعد. خو دیگه قرض باشه تا خیره. آره. دیگه تا دیدار و ویدیوی بعد، خدا یار نگهدار. خدا یار نگهدار. خدا حافظ. خدا حافظ. خدا حافظ.